اس جگہ اپروں جال سٹارٹ ہویا ہوئے، اتھا بننے آنے اور تکنے جاؤ ہن۔ اور اتھوں کیا ہن پانیاں نے اندر تکنے جاؤ۔ او تکیا؟ اے جال ہے۔ کتنا زیادہ ہے، اجے اے فولڈ ہویا، ٹھیک ہے۔ ہن تساں تکن لگے ہو جناب، بیس آلی سائیڈ اپروں ورکنگ سائیڈ، دوئے سائیڈاں تساں کی بڑیاں بالکل واضح نظر آئی رہیاں نے۔ سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ اے ہے جناب کہ اس سائیڈ اپر پنجواں سیگمنٹ جیہڑا ہے او تساں کی پتہ نا کہ کنٹینیو ہے۔ اور کل تساں کی دسی سی ہائی لائٹس وچ وی اور ڈیٹیل وچ وی کہ جناب اس سائیڈ اپر باٹم نی کنکریٹ جیہڑی ہے نا فائنل ہوئی گئی ہے۔ اور اج اسلام گڑھ سائیڈ اپر امید یہ ہے کہ کل جیہڑا نا ٹاپ نی کنکریٹ جیہڑی ہے نا او وی مکمل ہوئی جاسی۔ اور ہوئی سکنا کہ کل تک میرپور سائیڈ نا جیہڑا نا کنکریٹ نا رزلٹ وی آئی جائے۔ تے فیر ہوئی سکنا کہ پرسوں جیہڑا نا انشاءاللہ اس سائیڈ اپر پنجواں سیگمنٹ جیہڑا او سٹارٹ ہوئی جاسی۔ باقی ادھروں اے تکو، کل تساں کی ٹاپ اپروں ویو تکایا سی، میں بڑا سرپرائز ساں ویو تکی کے۔ اور اج میں ارلی مارننگ جناب اتھاں آیا واں اور تساں کی اے بڑا خوبصورت جا ویو دسی رہیا جناب منگلا ڈیم نا۔ اور پانی تکو کس لیول اپر آئی گیا ہے۔ ویسے اے سارا ایریا جیہڑا نا پہلے بھریا سی، اے جگہ وی تکنے پے سپورٹ، اے وی بھری سی، او پارلی جگہ وی بھری سی، اے وی ایسی، اور اتھوں وی، اور تساں کی پتہ ہی ہے نا کتنی کوانٹٹی جیہڑا تیار ہوئی گئی ہیں۔ اور بس کالم ہوئی سکنا کہ پورے ہوئی جاون، کیونکہ کالم ہور جیہڑے نا بالکل تھوڑے رہی گئے ہیں۔ لیکن فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او پرانا جیہڑا بنتیا پل وی ہے نا، اس نے اپر وی اجے ہور زیادہ پاسن۔ اس نی وجہ تو جیہڑا نا فٹ پاتھ سلیباں نے اجے آنے کہ مزید اساں انشاءاللہ سٹیل ورک کی تیار کراساں ہے۔ او جس لے تیاری انشاءاللہ سٹارٹ ہوسی نا، تساں کی او وی دساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا ہے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 23 دسمبر 2025 اور دن ہے منگل نا، اور موجود ہاں جناب اس لے کنکریٹ پلانٹ پر۔ بیک گراؤنڈ اس وقت تکن لگے ہو جناب، کنکریٹ مکسچر جیہڑا ہے او پلانٹ نے بالکل تساں تکن لگے ہو تھلے موجود ہے، اور اس نے اندر کنکریٹ بھرن ہونی پئی ہے۔ اج ٹاپ والی سائیڈ پر تے ویسے کنکریٹ کونی، لیکن ہے کہ فٹ پاتھ سلیباں اور جیہڑے کالم بننے نا ڈیلی روٹین وچ، او جناب بننے واسطے تکن لگے ہو صبح صبح جناب کنکریٹ پلانٹ چلن لگے آ۔ اور اتھا جناب فٹ پاتھ سلیباں اور جیہڑے کالم نا او اجے تک جناب بنن لگے ہوئے ہن۔ تے تساں کی اتھا نی جناب ساری تیاری اس لے دساں۔ صبح صبح نا ٹائم ہے اس لے، اور ارلی مارننگ جناب میں اج آیا واں صرف تساں کی اے ویو دسنے واسطے۔ میرپور سائیڈ پر تے تساں کی پتہ ہی ہے کہ کم اجے کونی کیا کہ وقتی طور پر کیبلاں جیہڑیاں پائی چھوڑیاں اور اجے ویٹ کری رہے جناب رزلٹ آسی تے فیر جناب گنتری کیا جاسی۔ باقی اسلام گڑھ سائیڈ نی کیا اپڈیٹ ہے او وی تساں نال شیئر کرساں۔ اور ہن تساں تکن لگے ہو جناب کہ مکسچر جیہڑا ہے نا او ٹرنا سٹارٹ ہوئی گیا اور ہن جائی رہیا وا جس جگہ پر فٹ پاتھ سلیباں اور کالم بھرنے ہن۔ تے اچھو ہن تساں کی اتھا نی ساری تیاری دسنے آں اور اتھوں اے سارا ویو دسی کے نا فیر تساں کی لے کے جلساں انشاءاللہ منگلا ڈیم نے کنارے اور تساں کی دساں جناب کہ پانی کتنا زیادہ لہی گیا ہوا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ سردی نی شدت جیہڑی ہے نا، او بہوں انتہا نی ہے اس لے۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ صبح جیہڑا نا 7 بجے اتھا پروسیس جیہڑا نا، اے سٹارٹ ہوئی جانا وے۔ اور صبح 6 بجے جیہڑا وے، او ٹھیک ہے، تے جیہڑے سانچے ہونے نا پہلے، انہاں کی خالی کرنے نے اور نویں سانچے تیار کرنے نے، انہاں نے اندر جیہڑا نا او سٹیل فکس کرنے نے۔ اور نال ہی جناب کنکریٹ پلانٹ جیہڑا او چلی جانا وے۔ اور ڈیلی جناب روٹین، جس طرح کہ تساں کی پتہ نا کہ 20 فٹ پاتھ سلیباں اور 10 کالم جیہڑے نا او روٹین وچ بننے نے۔ تے اچھو ہن جلنے آں جس جگہ پر جناب اے تیار ہوئی رہے نے۔ باقی ادھر تساں تکن لگے ہوئے نا کہ کتنا زیادہ سٹاک جیہڑا اتھا موجود ہے۔ اسلام گڑھ سائیڈ اپر وی ہن جیڑا سائیڈ کالم ہے نا، او وی بننا سٹارٹ ہوئی گئے نے اور اتھوں ہن لے کے جانے نے جناب اسلام گڑھ سائیڈ اپر، کیونکہ بنانے نا پے جیڑے، او سارا سسٹم اتھی ہے بنانے نا۔ اور باقی جناب ادھر تساں کی جتنا وی سٹاک نظر آئی رہیا، باقی اے کل نے ولاگ اچ دسیا سی کہ جیڑا ٹاپ اپروں ٹرالی پوری لوڈ ہوئی آئی سی، اے تکن لگے شٹرنگ پلیٹاں نی۔ اور ادھر جیڑے ایکسٹرا جیڑے پائپ ہن بلیک، او وی جناب اتھے ایکسٹرا آئی گئے نے۔ اور باقی اس سائیڈ اپر کچھ ہور جتنا وی اوپر ٹاپ اپر سامان ہے نا، او سارا جناب اتھوں خالی کری رہے نے جگہ۔ اور جیڑا 40 میٹر نا جیڑا بڑا بیم سی نا، اس کی وی اندروں بالکل خالی کری چھوڑیا ہوا ہے۔ اچھا، ہن جلنے آں تساں کی لے کے جتھا فٹ پاتھ سلیباں بنانے پے۔ جی جناب، تکن لگے تساں گڈی پہنچی آئی ہے۔ اور اگے تساں کی تیاری وی چیک کرانے آں، تکو ہاں ایڈوانس تیاری کیتی ہے نے۔ اس سائیڈ اپر اے ساریاں کلر نیاں، اجے ہن انہاں کی ترائی شرائی لاسن۔ باقی ادھر کالم۔ ارے جناب، ہن بسم اللہ ہون لگی ہے۔ یا جناب، بسم اللہ ہون لگی ہے۔ گل خان بھائی وی آئی گئے نے اور تساں کی پتہ انہاں تو بغیر تے جیڑا نا او اے کم سٹارٹ ہی نہیں ہونا۔ اے تکو جناب۔ اس سائیڈ اپر سٹاک جیڑا نا بالکل ہن تھوڑا ہی رہی گیا وے، اے تکنے پے او۔ اے سارا ایریا بھریا سی، اے جگہ وی ساری فل سی، اے جگہ وی فل سی، جیڑا میں تساں کی لاسٹ ولاگ دسیا نا۔ اور فٹ پاتھ سلیباں نے صرف ایہہ رہی گئے نے، اور جیڑا نا، ہاں، اے کالم ہن، اے لے۔ کالماں نے بس ایہہ رہی گئے نے۔ لیکن اے کہ اجے جیڑا نا، میں پتہ کیتا ہوا نے کہ مزید جیڑا نا اجے بنسن، کیاں کہ اے صرف اوہے جگہ نہیں جتھے مطلب نویں جیڑے فکس ہون لگے نے۔ باقی تساں کی پتہ ہی ہے نا کہ فٹ پاتھ سلیباں نا جیڑیاں، او جس جگہ پر بنتیاں سن جیڑیاں تیار سن جگہ، اتھوں بے شمار لوکاں جیڑا نا اتھوں چکی کے تے ڈیمے سٹیاں ن، کئیاں اتھا تروڑیاں ن۔ تے تساں کی اکثر میں دسیا وی ہے ٹاپ آلی سائیڈ اپروں کہ کتنا کتنا بڑا گیپ ہے فٹ پاتھ سلیباں نا۔ تے اس وجہ تو جناب، او جتنا گیپ ہے نا، او وی سارا جیڑا نا او فل ہوسی۔ تے اس وجہ تو جناب اجے مزید جیڑا نا اور سٹیل ورک اتھا ہوسی اور جیڑی جالے نا اس نے اندر پانے، او مزید تیار ہوسن۔ ویسے اے سارا ایریا جیڑا نا پہلے بھریا سی، اے جگہ وی تکنے پے سپورٹ، اے وی بھری سی، او پارلی جگہ وی بھری سی، اے وی ایسی، اور اتھوں وی، اور تساں کی پتہ ہی ہے نا کتنی کوانٹٹی جیڑا تیار ہوئی گئی ہیں۔ اور بس کالم ہوئی سکنا کہ پورے ہوئی جاون، کیونکہ کالم ہور جیڑے نا بالکل تھوڑے رہی گئے۔ لیکن فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او پرانا جیڑا بنتیا پل وی ہے نا، اس نے اپر وی اجے ہور زیادہ پاسن۔ اس نی وجہ تو جیڑا نا فٹ پاتھ سلیباں نے اجے آنے کہ مزید اساں انشاءاللہ سٹیل ورک کی تیار کراساں ہے۔ او جس لے تیاری انشاءاللہ سٹارٹ ہوسی نا، تساں کی او وی دساں۔ باقی فی الحال جیڑا نا، امید یہ کری رہے ہاں کہ جیڑا کالم نا، او مکمل ہوئی جاسن۔ کھوہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر اج جیڑا نا کوئی خاص ورکنگ نہیں سی، تے میں سوچیا کہ تساں کی جناب ادھر فٹ پاتھ سلیباں اور کالم جیڑے نا او وی تساں کی دسے جان، اور باقی جیڑا نا منگلا ڈیم نا تساں کی ویو وی کراساں کہ کل تساں کی ٹاپ اپر دسیا سی کتنا زیادہ پانی جیڑا نا او لئی گیا ہوئے ٹاپ اپروں۔ تے باقی جیہڑا نا اج جناب کوشش کرساں اگے جانے نی، ویسے تاں اج جگہ جیہڑا نا کافی زیادہ کچی ہے، اگے تھوڑا چلنا جیہڑا نا مشکل ہے، کیونکہ بارش وی بچ ہوئی گئی نا، تو اس نی وجہ تو جیہڑا نا زیادہ جگہ گلی ہوئی گئی۔ اگر بارش نہ ہونی تو پھر شاید گل سی کہ تھوڑا جلدی ڈرائی ہوئی جائے یار۔ پہلے ہی تکو نے جناب جیہڑی فٹ پاتھ سلیب ہے نا، وہ بالکل جناب ریڈی ہوئی گئی ہے تکو۔ جی جناب، اتنی ساری صورتحال دسی ہے اور اچھو ہن جلنے آں منگلا ڈیم نے اندر اور تساں کی دسنے آں کہ بیس آلی سائیڈ اپروں کیا جا ویو ہے پانی نا۔ تکو ہاں جناب، صبح صبح کیا جا نظارہ ہے۔ نائٹ ولاگ وی اساں اکثر تکے نے اور ڈے وچ وی جناب تساں نال اپڈیٹ شیئر کرنے ہونے آں، لیکن اج نا جیہڑا ولاگ ہے نا، او جناب مارننگ ولاگ اسی آکھی سکنے ہو۔ کیا خیال ہے؟ دیکھو جی، سارا ایریا خالی ہوئی گیا۔ پرانیاں راہواں پر جائی رہے ہیں اج۔ تکو حالت کیا ہوئی ہے روڈے نی۔ ہن اک ہتھا نال بائیک نہیں چلنا اتھوں، کیونکہ دو ہتھاں نال پکڑی کے چلانا پیسی۔ تکو رستہ کیا جا ہویا۔ شکر الحمدللہ، کامیابی نال جناب وہ دلدل کراس کیتی ہے۔ اوہ، اگے پھر دلدل۔ بس ہن میرا خیال ہے اگے جانا رستہ صاف ہے۔ اس سائیڈ پر پانی ہے وے۔ اج پرانیاں یاداں تازہ ہوئی گئیاں نے ویسے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے سارا ایریا بہتر ہے، کیونکہ ہائٹ سی نا، ادھروں جیہڑا نا پتھر ہے نا، اتنا کچڑ نہیں ہے اس سائیڈ۔ جی ویورز، ہن میں کھلی گیا وا، تکو ہاں کتنا سفر جیہڑا ہے وہ طے کیتا ہوا ہے اور کیا جی حالت ہی طے کیتا ہے، اس وقت کیا ہوا ہے، یہ دیکھو ہاں۔ ہن اگوں پیدل سفر جیہڑا نا، او سٹارٹ ہوئی گیا وے۔ اتھا لگنا کوئی ٹریکٹر وغیرہ آیا وے، تاں یہ نشان بنتے۔ اس نے اوپر ہی میں چلی رہیا۔ ویسے ادھر دا دلدل ہے۔ کل تساں کی ٹاپ اپروں ویو تکایا سی۔ اور اج جناب بیس وچ موجود ہاں۔ ہوا کافی تیز ہے، پتہ نہیں کیا وجہ۔ لہراں نا جیڑیاں، تساں کول جلی کے دسنے آں کتنا تک او تیز چلی رہی ہیں۔ پانیاں چ صحیح ہلچل ہوئی وی ہے اس لے۔ اے تکو۔ اے جی بالکل ہن کارنر پر پہنچی آیا۔ اس تو اگے اگر گنا نا، اک پلر اے ہے، تے اگے دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، تقریباً 10 پلر اجے ہے نا ہور۔ اے بوٹا آلے بھائی تکو، اسے پانیے نال منہ دھونے پے۔ اے تکو۔ اے فشنگ کری کے آئے نا، اے فشنگ آلے بندے ہونے نا، او جناب اس لے واپس اچھنے۔ باقی اس سائیڈ پر کیا جال وی لگیا، میں تساں کی او وی جلی کے دسنا وا۔ باقی پانیاں نا تکو کتنا خوبصورت جا ویو، اور اس لے ہوا وی چلی رہی ہے، شاید اس نی وجہ تو جیڑا نا پانیاں چ طوفان جا آیا ہوئے۔ تو ہن جلنے آں، کوشش کرنے آں اس پارلی سائیڈ، کیونکہ اس سائیڈ اپروں نا ورکنگ سائیڈ جیڑی ہے نا، او صحیح واضح نظر اسی۔ کوشش کرنے آں جانے نی، اگر کامیاب ہوئی گئے تے۔ او تکو جی، پورا بوٹ ہی گیا وچ۔ بالآخر کامیاب ہو گئے ہیں ہم، الحمدللہ۔ اے ہن تساں کی اتھوں جال صحیح نظر اسی واضح، بالکل جناب۔ اور اے تکو جال سٹارٹ کتھوں ہویا ہویا ہے۔ اے تکو، تکو، تکو جناب۔ اے تکو کتھا بدھے آ۔ اے سامنے۔ اے تکیا جال۔ اتھوں اے جال سٹارٹ ہویا ہے۔ اور اے تکو اگے جائی رہیا جناب۔ میں نا وی لگنا بالکل اینڈ پر کھڑے نے پارلی سائیڈ پوری۔ اور اے اس سائیڈ پر تکو جال کیا جاوے۔ اے تکنے پیو۔ اے تے میرے خیال ہے بالکل ہی نا اتھوں انٹری بند کیتی ہوئی ہے کہ مچھیاں اگے جان ہی نہ۔ اے تکو بوٹ روکنے واسطے۔ تکو میں چلی کتھوں رہیا ہوں۔ ٹھیک ہے۔ تکو۔ اے ہن جناب جیڑا اساں ٹارگٹ رکھیا سی، اس بوٹا کول آئی گئے آں۔ اے بوٹ ہے جناب جس نے فش لدی کے آننے۔ اور اے تکو جال اس نا۔ جس طرح کہ میں تساں دسیا نا کہ اس جگہ پروں جال سٹارٹ ہویا ہوا ہے، اتھا بننے آنے۔ اور تکنے جاؤ ہن۔ اے تکنے پیو، اے کاک جو ہونے نا جیڑے، اے پیکنگ وچ فوم جا یوز ہونا، او لگے ہوئے نے اس نے اوپر۔ اے تکو۔ اے تکو۔ اور اتھوں کیا ہن پانیاں نے اندر تکنے جاؤ۔ او تکیا۔ اتھوں جیڑا نا، تقریباً چوتھے کہ پنجویں پلر کولوں نا، اس سائیڈ پر بینڈ ہویا۔ اگوں لگنا اے بالکل پارلی سائیڈ پر گیا ہوا ہے۔ اور تساں کی جال دساں نا اگر، اے تکو کس طرح تیار ہویا ہے اے جال۔ کتنا زیادہ ہے، اجے اے فولڈ ہویا، ٹھیک ہے، اے اتھوں اس نا ادھر، ادھروں اے سارا فولڈ ہویا، یعنی کہ ٹھیک ٹھاک گہرائی وچ گیا اسی، اتنا بڑا جال لگیا ہے۔ ہن ساڑا اگلا ٹارگٹ پتہ کیڑی جگہ ہے؟ او پار آلی جگہ، ٹھیک ہے۔ اتھا جاساں نا، تے اتھوں پھر ورکنگ سائیڈ جیڑی ہے نا، صحیح واضح نظر اسی۔ بس اے جگہ وچ تھوڑی جی خراب ہے، اے کراس کری گئے نا، تے پھر سمجھو اساں اتھا پہنچی جاساں۔ اے تکنے پے او۔ جس لے پہلی واری پل بنتا سی نا، اے اس لے نے نشان ہن۔ بلکہ جس لے اس نے پر پروگرام بنتا سی نا، آخنے سن لوہے نا بناسن، اے اس نیاں چھکاں شکاں جیڑیاں نا، اے اس لے انہاں لائی چھوڑیاں سن، یعنی کہ بیس نا سارا کم انہاں کری چھوڑیا سی، لیکن اللہ کی منظور نہیں سی۔ تے اس پلا جیڑا نا کنکریٹ نال ہی بننا سی، اور اج الحمدللہ دیر آئے درست آئے، لیکن کوئی ایہا جا ایکسپیرینس نہیں ہویا اس نے اپر کہ رسیاں نا یا کوئی لوہے نا جیڑا نا کوئی تجربہ کرنے، کیونکہ تساں کی پتہ ہی ہے نا کہ ساڑے اتھے نے تجربے کیہا جے ہونے نے، اے تاں تساں بہتر جاننے ہو نا۔ اک پلی جیڑی بننی ہے نا، او وی چھ واری ٹوٹی جانی ہے۔ تے پھر اے تاں اک بڑا برج سی، لیکن الحمدللہ اچھی کمپنی کول ٹھیکہ آیا اور بنی وی کنکریٹ نا رہیا ہوئے الحمدللہ۔ اور کس معیار نا بنی رہیا ہوئے، اے تساں تاں بہتر جاننے ہو، تاں مکی بانے نی ضرورت کونی، کیونکہ ایوری ڈے تساں تکنے ہو اپڈیٹ، اک اک چیز کی تکنے ہو تساں کلوز تو لئی کے، ٹھیک ہے۔ اور تساں کی سب پتہ کس لیول نا سریا یوز ہوئی رہیا، کنکریٹ نا جناب کیہا جا سٹینڈرڈ ہے، ہر چیز جیڑی ہے نا، او تساں کی جناب دسنے نا مقصد اے ہے کہ تساں کی پتہ چلے کہ جناب کس لیول نا کم ہوئی رہیا ہے رٹھوعہ ہریام برج نا۔ تکو جناب ہن اپنے اس ٹارگٹ پر ہی پہنچی آیا۔ او پارلی سائیڈ تکو بوٹ جائی رہی ہے۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو جناب بیس آلی سائیڈ اپروں ورکنگ سائیڈ۔ دوئے سائیڈاں تساں کی بڑیاں بالکل واضح نظر آئی رہیاں نے۔ سامنے تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ اے ہے جناب کہ اس سائیڈ پر پنجواں سیگمنٹ جیڑا ہے او تساں کی پتہ نا کہ کنٹینیو ہے۔ اور کل تساں کی دسی سی ہائی لائٹس وچ وی اور ڈیٹیل وچ وی کہ جناب اس سائیڈ پر باٹم نی کنکریٹ جیڑی ہے نا فائنل ہوئی گئی ہے۔ اور اج اسلام گڑھ سائیڈ پر سائیڈ وال نی کنکریٹ ہے، بالکل جناب پنجویں سیگمنٹ نی سائیڈ وال نی کنکریٹ ہے جناب اج اسلام گڑھ سائیڈ پر۔ اور میرپور سائیڈ پر تے تساں کی پتہ ہی ہے نا جے کہ دو اک دن لگسن مزید رزلٹ اچھنے کنکریٹ نا، اور پھر انشاءاللہ اس تو بعد سٹریسنگ نا پروسیس ہوسی اور گراؤٹنگ ہوسی، اور اس تو بعد پھر گینٹری جیڑا نا او میرپور سائیڈ پر پنجویں سیگمنٹ وچ جاسی۔ اج اگر اسلام گڑھ سائیڈ پر سائیڈ وال نی کنکریٹ ہوئی گئی نا، تو امید یہی ہے کہ کل جیڑا نا ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا، او وی مکمل ہوئی جاسی، اور ہوئی سکنا کہ کل تک میرپور سائیڈ نا جیڑا نا کنکریٹ نا رزلٹ وی آئی جائے۔ تے پھر ہوئی سکنا کہ پرسوں جیڑا نا انشاءاللہ اس سائیڈ پر پنجواں سیگمنٹ جیڑا او سٹارٹ ہوئی جاسی۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا رٹھوعہ ہریام برج نی، اور کافی زیادہ پانی جیڑا نا تساں کی پتہ نا ہن گھٹی گیا ہوا ہے، اور جس لے پانی بالکل مزید کم ہویا نا یا اتھوں بوٹ سروس جیڑی ہے او کنٹینیو ہوئی گئی، تاں پھر تاں جناب مشکل ہی کونی ہون لگی جناب اسلام گڑھ سائیڈ جانے نا۔ باقی ادھروں اے تکو کل تساں کی ٹاپ اپروں ویو تکایا سی، میں بڑا سرپرائز ساں ویو تکی کے۔ اور اج میں ارلی مارننگ جناب اتھاں آیا واں اور تساں کی اے بڑا خوبصورت جا ویو دسی رہیا جناب منگلا ڈیم نا۔ اور پانی تکو کس لیول پر آئی گیا ہوا ہے، تو میرا خیال 1200 تو وی گھٹی گیا ہوسی اس نا لیول۔ اور ادھروں تکو جناب سارا برج بالکل خالی ہوئی گئے سارے پلر، آخری جیڑے نا پنج ست پلر جیڑے او رہی گئے۔ جی جناب، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں کی ٹریولنگ وی کرائی ہے، فشنگ وی دسی ہے جناب، جال کس طرح لگے ہوئے ہے، اس تو بعد جناب تساں کی فٹ پاتھ سلیباں نی ساری تیاری دسی ہے، اپڈیٹ کیا ہوا جناب میرپور سائیڈ نی، اسلام گڑھ سائیڈ نی، کمپلیٹ تساں نال جناب ہر چیز شیئر کیتی ہے۔ اور منگلا ڈیم نا جڑا خوبصورت جا نظارہ ہوا ہے، صبح صبح تساں کی او وی دسیا ہوا ہے، کیسا ویو سی، سو لازمی کمنٹ کری کا بانا ہوا ہے۔ تے اسے نال اج نے ولاگ چوں مکی اجازت، انشاءاللہ رٹھوعہ ہریام برج نی نیکسٹ جڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔